سلام كبرات تخاتلتي داسني اكسترا نحجاب استدالو علتاو زيناتات اب قداي لقاح ايرترا كاب قطر فردي كمز توهبه ايتيوبيا نسراويت ايرترا مخصاصه اب تግራይ عمص انقتلتن زفصمو سراويت ايتيوبيا اب تحت قيده اتيوم كمزلو مغلاصو امريكا بلعلي ايرتران ايتيوبيان زقنع اقدا ختنبر تشباشب مهلاوا زغلص صبصب ايتيوبيا ጋዜጠኛ ኒውዮርክ ታይምስ مسغوغا مخنانا اب امريكا بوليس اسر صقيطوم قداي موت بمغبارهم كس كم زقربلومن كالن زدس زيناتات حيزلكم مصيلغو ابزا چانل دما ناي وتر تخاتاتلتن مخان سبسكرايب كتغبرو بخبري يعدمكم هاجراو بانك قطر ايرترا زتلقحتو ገንዘብ مخفال ابياتن يلو اب ابيات بيت فردات امريكا عباي بريطانيا ياتي وز صنح كسي ايرترا زتلقحتو ገንዘብ اي كفلتن زبل فردي توهيبو كم زلون سمزي ايرترا خانه زغداي ملكيتوم كساب زحيزنا زلنا ورح حموش تزازم ملسك هبو عدل توهيبوم كم زله تغليصو بمسرت تحجي وصي زله زينا خا ايرترا كاب قطر زتلقحتو 286 مليون دولار زي خفلت زله خوينا بيت بانك زقربلا كستات كيتخا اب ابيات بيت فرد زي مركبن ملس زي مهابن كم زقصلتون تغليصلا እዚ ሕጂ ኤርትራ ተኸሲሳትሉ ዘላ ዕዳ ናብ ዓመተ 2010 ዝምለስ ኮይኑ ኣብቲ ግዜቲ ምሕዝነት ኤርትራን ቀጠርን ጽቡቕ በመንባሩ ኤርትራ መጀመርታ 30 ሚሊዮን ዶላር ተረቂሓ ድሕሪ ምጽናሕ መሊሳነ ተልቃሕ ናብ 200 ሚሊዮን ዶላር ከብ መባል ዓመታዊ 700 ወለድ ዘለዎ ልቃሕያ ካብ ቀጠር ተቐቢላ እዚ ይኹን እምበር ድሕርቲ ኣመንጎ ቀጠርን ኤርትራን ዘጋጠመ ዲፕሎማሲያዊ ፍሕፍሕ ኤርትራ ነዚ ልቃሕ كساب حجي زي كفلته زلا خوينا حجي خاب بيت فردي ايرترا لقاح كتكفل ايكا على تنزب الوسانه حليف الله اذا وسانه هاجراو بنك قطر ايرترا اوص ايت وننو زخون عدا كم لسلو زخل غنزب وي دما نبرت كنادن نا بيت فردي كقربن زفقت كوينو نيرتران حزبان دما از حجي توهيبو زله فردي بحجي او فرتي ابت هاجر وفرخ يقبرو زفرحكم دما بدرجه هاجر نز تفلالي بروجكتات زوعل لقاح كيتوهب بالوتا زصلو وسانه كم زخونيو ابت تزرقح زله صبصاب زحبر بتي اب تግራይ ተፈጽሞ ዝተባሃለ በደላት ኣብ መሪሕነት ሕቡራት መንግስታት ኣሜሪካ ዝርከብ መምሕዳር ጆ ባይደን ንሓለፍቲ ኤርትራን ኢትዮጵያን ዕላማ ዝገበረ ናይ ቪዛ እጋዳታት ክገብር ኣብ ምሽብሻብ ከም ዘሎ ሓንቲ ፎሬን ፖሊሲ ትበሃል ማዕከን ገሊጻ እታ ማዕከን ኣብ ተዘርጊሓቶ ዘላ ዜና ሕጂ ሕቡራት መንግስታት ኣሜሪካ ምስ አብይ አሕመድ ዘለዋ ዘይምስማዕ ናብ ዝኸፈ ኣንፈት ዘምርሕ እጋዳ ናይ ቪዛ ክትገብር ተሸባሸብ ከም ዘላ ምስ መምሕዳር ጆ ባይደን ቅርበት ዘለዎም ሰበስልጣን ኣሜሪካ ነዛ ማዕከን ከም ዝሓበሩ ይተገሊጽ ዘሎ كما قلت إذا معكن كأز حجز حساب زلو ناي فيزا إجادات أمريكا مس محدار أبي أحمد نزان حركب نتبه مغيرو كخون كم زخونه محدار بايدن كأمس أبي أحمد دحرز قبروه فرزي ترخبو دبلوماسيا والركبات أبزوان قطعام ترز بسيحو سقم تخوز دي شباشبو كم زلو تقاليسو بجاك أز حجي تقاليس زلو ناي فيزا إجادات كأم محدار جو بايدن أبل علي أبي أحمد سقطن مورد نيتيوبيا بأمريكا زوهبا أبسأتا زوتا كوري جنزبو حاجزات كمون كام علم وبنكن علم لخاوي ناي ገንዘብ حاجز بروجرامن غيرو حيال صقط خغبر كم زخلون ابز حجي وصي زله صبصاب تحبير له نزو قداي ملكيتو خان نزا معكن حدا ناي قدم دبلوماسيان ناي سليا بعد سلطان امريكان زنبره تنتاني ازي حجي اب قرن افريقيا زترايه استراتيجيكاو لوطي كابن ربحاتات امريكا زحلو محزنت ناب تصرر ربحاتات امريكا ناي مخان تخولو معبيلو كم زله بمغلاصيو نتي حجي حبرات منغستات امريكا توسدو زلا سقمتات ملكيتو ريتو ذهبه كم زفلت اب كالي حنت زي ايكونوميست تبهال معكن ابز حلفه معلتا تغليصو كم زنبره ابي احمد بإسياس كم استصلون جنص اغط اندحر بزيحون محزنته مس اسياس لعل واغا زخفلون اندحر كوينو استراتيجيو كغير كغدات كم زخليا تنتانه زرغي حزنبرت ኣብ ትግራይ ዘሎ ኩናት ካብ ዝጀመራት ሒዙ ኢትዮጵያ ንመጀመርታ ግዜ ንሰራዊት ኤርትራ ከሲሳ ላዕለዋይ ቤት ጽሕፈት ዓቃቢ ሕጊ ኢትዮጵያ ኣብ ዘውፅኦ መግለጺ ነቲ ኣብ ዝሓለፈ ወርሒ ኣውፂዎ ዝነበረ እቶም ኣብ ኣኽሱም ዝተቆትሉ መብዛሕትኦም ወተሃደራት ሕወሓት እዮም ዝብል መግለጺ ብዝጋራጮ መልክዕ ብዝገበርናዮ ምጽራያት ኣብ ዕለት 27 ዕለት 28 ወርሒ 11 110 ሲቪላውያን ሰባት ብሰራዊት ኤርትራ ተቐቲሎም ክብል እዩ ሓድሽ ጸብጻብ ዘርጊሑ ዘሎ ኣብቲ ሕጂ ተዘርጊሑ ዘሎ ጸብጻብ ናይ ዓቃቢ ሕጊ ኢትዮጵያ ኸኣ ኣብቲ ቅትለት ሲቪላውያን ዘጋጠመሎም መዓልቲ ሰራዊት ኤርትራ ብናይ ሕወሓት ሓይልታት መጥቃዕቲ ምስ ወረዶም ከም ግብረ መልሲ ኣብታ ከተማ ኣብ ደገ 70 ሲቪላውያን ክቆትሉ እንከለዉ 40 ካልኦት ድማ ካብ ገዝኦም ተወሲዶም ከም ዝተቆትሉን ኣብ ገዛውቲ ኸኣ ተፍቲሽ ከም ዝተኻየደን ገሊጹ ኣሎ
نزب زملكت كأ وترب وغن إرترا ملس كهب زرقة منيستر زينا يمانا قبر مسكال كساب حجي ملس زيهابا زلو خوينو إثيوبيا خان مجمر تاقزين سراويت إرترا كسيسالا إذا خمزيلن كل دما إذا علواي بيت صحفت عقاب حقنا إثيوبيا أو تيواب زلو مقلسي كاب سراويت إثيوبيا سلسة أب تقرأي أب العلى السيفيلاويان زيغاتات عمت انقتلتن جيرون بمبال أب حق كقربهم كم زخونا كحبرن كله كالوت عسران شومنتن أبلات سراويت فدرالي إثيوبيا أب بقتلة سيفيلاويان تخصيصهم عمر مراكم زلون عسران حمشتن كالوت سراويت فدرالي إثيوبيا بصوتو عمس تخصيصهم كم زلو إذا بيت صحفت العلواي عقاب حق إثيوبيا أفليت الله حدا كوميتين مكلخال غازيطኛታት ዝብሃል ንጋዜጠኛታት ዝሕልቕ ዓለም ለኻዊ ትካል መንግስቲ ኢትዮጵያ ንናይ ኒውዮርክ ታይምስ ጋዜጠኛ ሳይሞን ማርክስ መብራሩ ኮኒኑ እዚ ተሓለቐ ጋዜጠኛታት ዝኾነ ትካል ኣውፂኡ ኣብ ዘሎ መግለጺ መንግስቲ ነዚ ናይ ኒውዮርክ ታይምስ ጋዜጠኛ ናይ ፕረስ ፍቃዱ ኣብ ወርሒ መጋቢት ድሕሪ ምስራዙ ኣብ ዝሓለፈ ሐሙስ ኣብ ቁፅር ኣውዒሎም ካብታ ሃገር ሰጊጎም እዮም ዘለው እዚ ቅድሚ ወርሒ ናይቲ ኣብታ ሃገር ክካየድ ዝተባሃለ ምርጫ ከም ዝኾነ ይኽኣት ተሓለቐ ጋዜጠኛታት ዝኾነ ትካል ዝሓበረ እዚ ትካል በተወሳኺ ምምሕዳር ቀዳማይ ሚኒስተር አብይ አሕመድ ነዚ ሰጊዎ ዘሎ ጋዜጠኛ ዳግማይ ናብታ ሃገር ከኣቶ ኣፍቂዱ ስርሑ ክቕፅል ከፍቅደሎ ክጽውዕ እንከሎ እዚ ምስጓግ ናይ ጋዜጠኛ ከዓ ብዛዕባ ዝመጽእ ዘሎ ምርጫን ኣብ ትግራይ ዘሎ ኩነታትን ምቁፅጻር ክገብር ስለዚ ደለየ ከም ዝኾነ እውን ተገሊጹሎ ከምዚ ዝከር ቀዳማይ ሚኒስተር አብይ አሕመድ ናብ ስልጣን ኣብ ዝመጻሉ ግዜ ኣብታ ሃገር ተኣሲሮም ዝነበሩ ፖለቲከኛታት ክለቅቕ ከምኡ ድማ ጋዜጠኛታት ብናጻ ክሰርሑን ካብ ኣብያተ ማእሰርትን ከውፅእን ተረኣዩ ብምንባሩ ኣብ ግዜኡ ብዙሕ ናእዳ ክረክብ ክኢሉ እኳ እንተነበረ ነዊሕ ከይጸንሐ ግና ምምሕዳር ናይ ዝቐዳማይ ሚኒስተር ነቲ ዝተናእደሎ ምትዕርራይ ገዲፉ ጋዜጠኛታትን ተጻረርቱ ፖለቲከኛታትን ክሕይር እዩ ተረኣዩ ዘሎ ኣብ ኣሜሪካ ሓደ እሱር ፖሊስ ንቁልቁል ኣፉ ምስ ደፍእዎ ከስተንፈስ ኣይከኣልኩን እናበለ ክምሕፀን እንከሎ ሓንቲ ካብቶም ፖሊስ ንስኻ ከተስተንፈስ እውን የብልካን ኢላ ትላገፀሎ ከም ዝነበረት ዘርኢ ተንቀሳቐሲ ምስሊ ተዘርጊሑሎ እዚ ሓድሽ ቪድዮ ወዲ 48 ዓመት ዊልያም ጃኔት ኣብ ቴነሲ ኣብ ዝርከብ ቤት ማእሰርቲ ኢዱ ተኣሲሩ ኣብ መሬት ተደፊኡ ዘርኢ ኮይኑ እቲ እሱር ሓጉዝን እናበለ ንሰራሕተኛታት እቲ ቤት ማእሰርቲ ክምሕፀን ከምኡውን ብዝተፈራረቐ ድምፂ ክቆትሉን እዮም ክብል እዩ ዝስማዕ ካብቶም ኣብኡ ዝነበሩ ፖሊስ ድማ እታ ሓንቲ ፖሊስ ከተስተንፈስውን የብልካን ኢላ ሕማቕ ጸርፍ እንዳተጻረፈት እያ ትስማዕ ውጽኢት ምርመራ ሬሳ ዊልያም ግን እቲ ውልቀ ሰብ ዕፀ ፋርስ ተጠቂሙ ከም ዝሞተን ፖሊስ ኣብ ቀይዲ ንምውዓል ዝተጠቀሙሉ መንገዲ ክዕፍኖ ከም ዝኽኣለን በዚ ምኽንያት ከዓ ከም ዝሞተን ተሓቢሩ ኣብቲ ወፂ ዘሎ ጸብጻብ ከዓ ፖሊስ ንቁልቁል ኣፉ ደፊኦም ኣብ ዝባኑ ተጻዒኖም ዓቕሉ ስለ ዘጽበብሉ ምዕባስ ተወሳኺ ምኽንያት ሞት ዊልያም ኮይኑ እዩ ተባሂሉ እዚ ግዳይ ጻዕዳ ሕብሪ ቆርበት ዘለዎ ኣሜሪካዊ ኮይኑ ጓሉ ኣብ ሞት ወላዲኣ ፖሊስ ተሓተተ ከም ዝኾነ ክትገልጽ እንከላ ድሮ ድማ 7 ኣባላት ፖሊስ ሓይሊ ብዘይ ኣገባብ ተጠቂሞም ዝብል ክሲ ቀሪብሎም ይዝርከብ ንሕጂ ዝተዳለወ ዜናታት እዚ ነይሩ በካለ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም